حمدا يوافي نعمه ويكافئ المزيد والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. درس ما شرح درس ما شافي علم صرف أبو ابن حاجب إن شاء الله خدام يسر بك أمهنك شخراجي خوين. يا الله. وإن كان قبلها اگه ببد بری همزه ده متحركون يعني حرف كي حركلي هبد بري همزه ده حرف كي حركلي هبه فتسع نه وجه ده جايز. وإن كان قبلها متحركة فتسع وقف نه وجه دوي وتدا وجايز نه وجه. Şimdi مفتوحة وقبلها الثلاث اگر همزه مفتوح به دبري وده حرفا پیشیاوی سيدا عفوا دم فتحة كسرة نقول سيدا افندم سيدا ام ديسا من جو تم فهم نكر وان كان قبلها متحرك فتسع يعني فتسعة اوجه نكو يعني فتسعة اوجه سيدا ها يا فالوجود تسعة سلام بيجن آه فالوجود تسعة يعني النهج ششت ده أنا هما نقول تشوت يا إخوان نوصل ناو مثلا روم نهج ششت ده إجا والنهج ششت سيدا تفصيل لك التفصيل بيرد مفتوحة سيدة عفوا بريد الباص مبتدي مجو يعني أبيع أبيع عطفة بسر إن كان ما قبلها ساكنون بري ما درباس ما قبل همزة ساكن به أوا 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 آجا وإن كان قبلها متحركون فتسعون. نا نا أجي بيجم. نا دري من يا عطب سربي دري فننا يا. نا نا نوسا أو فتسعون نكو يجوز تسعة أوجه ها زويد خوازم بيجم ها معناه نأوى وك سيدا قلتي أف تفصيلها ويتك يعني إي بيجي فتسعون يعني فأوجه تسعة تفهمي تشيا فالوجوه تسعة سيدا. وإن كان قبلها اگر بری همزه دا متحركون حرف حركة ليس أم فتسع فالوجوه تسعة فالحاصل تسعة قوله وإن كان قبلها متحرك قسيم قوله وإن كان قبلها ساكننا أخينا أنا مسألة أوا ما قبل ساكن بأبا يك شكل قالوا يا سي شكله أما أفت خوازي تشتي جديد بيجي بي أجر ما قبل متحرك به اجا او بخوا مفتوحه وبرياوي مفتوحه ومكسور مضمومه او مكسوره ما قبل اگر مكسور به ما قبل مكسور به همزه مكسور به ما قبل مفتوح مضموم مكسور همزه مضموم به ما قبل مفتوح مكسور مضموم ابا بنه نوسه سيدا اه بنه مثلا من نوسه يمكن بعوليش بويات برسي يعني نقول لان الكلام سيدا في الهمزه المتحركه وقد تقدم ما كان قبلها ساكن وبقي ما كان قبلها متحرك فهذا بيان الهمزه المتحركه المتحرك ما قبله. نعم تمام. أنا بيشيك ما قلت سيدا والمتحرك إن كان ما قبلها ساكنا والمتحركة همزة متحركة إن كان ما قبلها ساكنا إذا ما مسألة دتايلي قدان. بله بله. تمام أو يا ما قداني. إذا وإن كان قبلها أجاب بري همزة متحرك أجاب ما قبل همزة متحرك به او بخواجي متحرك به واوجه متحرك به نيحب اذا وانا مفتوحة همزة مفتوح متحرك به عين وصل تمام تمام همزة مفتوح وقبلها الثلاث دبري بدا ضمة فتحة كسرة تمام ومكسورة كذلك دسا قبلها الثلاث ضمة فتحة كسرة ومضمومة همزة ضمة كذلك دسا قبلها اگر همزه مضموم بيجي قبل ضمه فتحه كسره. مثال او يواد بيجي سأل همزه مفتوح ما قبل مفتوح 200 همزه مفتوح ما قبل مكسور مؤجلين همزه مفتوح ما قبل مضموم وسائمه همزه مكسور ما قبل مفتوح ومستهزئين همزه مكسور ما قبل مكسور تمام وسئل همزة مكسور ما قبل مضموم. بله. أبو شش ورؤوف. Hemze madmum ma qabl meftuh. Ve müstehziune. Hemze madmum ma qabl meksur. Ve ruusun. Hemze madmum ma qabl madmum. Oldu ne? Ne? من عولي فتسعون بوقع شش نحكي الشتاء جائزة مو بخوينة تيجي مرة غريب هات أجبوين برسكن بله كلام كثير. Peki em tişkî din bibêjin. Fenehu mueccelin. Müeccelin. Ev ya mueccelin vav. Ev ya çi ev ya vav e. Aslı çi ye? Müeccelun. Aslı mucelune. Mucelun işte ev ya vavun vav e. Ve nehu miyetin Ez ulan. Yani mueccel. Müsaade bike. Ez ulan. قاعدة قاعدة قبل بخوينة سنة كان بيتشدر كيف بله. Ve nehu miyetin ياء. Miyetin aslu evici fenehu müeccelun vavun ve miyetun ya'un. Tamam. Miyetun eviyeci ya'e. Çünkü mi Yani mucelüne mucelun miyetun. O mi makable yani bu da Miyetun. Hemze yani ya yaeti o mucelun da hemze cevap etti. Hemze yaeti hemze cevap. Ez ulan. Hemze bil ya yani. فنحو موجل واو معنى وشيا Yani hemze bi vav. أي تقلب الهمزة واوا. Tamam. Öyle. مصدق. Mucelun yani. Değil mi? موجل معجل ممنوع خوينا موجل ممنوع خوينا. Tamam. Mucelun duhayni miyetun Miyet. duhayni مية miyetun duhayni miyetun. مية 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 مية. Miyetun bele. Sakin diki sakin. Mek sakin ki miyet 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 مية Aha. miyet. Ve nahu müstehziune ve suile. Ha. Müstehziune şimdi hemze madmume makablevi meksure suile hemze meksure makablevi madmume divan her diyadacı yani ku hemze madmum makabel meksur hemze meksur makabel madmum divana her diyadacı beyne beyne el meşhur beyne beyne meşhureye yani ku çi beyne beyne meşhur eve kutu çavat ki tutini hemza madmume ku diberi meksure be. Bele. Peki ku mesela müstehzi'ün tedbeci Hmm. o suileci ica hemze meksur makabel mazmum Bele. ev yani kad gerin beyne beyne meşhur kuçiye yani dina beyna Hem hemze Hemze o dammaya. hemze suile hemze dammeye o müstehzi'üne hemze şey kesre hemze u ya hemze u ya Bele bele. yani sade bir kelime bir tamam mı? Yani Tamam mı? Yani yanlıştı veya. Yani Yani ne yanlışı? müsaade bur ki Yani ne yanlışı? Bele. müsaade bur ki de meşhuri da de beyne beyni da Meşhur. ha. de hemze kesre be ya kabul diki o vav be damme bet vav kabul diki makablevi ya eğer damme be vav demek ki dina beyna ya e vav de hemze peşi müstehziune Hemze dina o beyna vav. yi Hemze o vav. Hemze Hemze o vav. o ya. hemze ya da Mesela معلش شاكر meşhure بين الهمزة وبين بين الهمزة سيدا نقو اي جت فيجا كاجا نقو أجنجة بين الهمزة وبين الحرف الذي منه حركتها يعني ما حط بين مشهور همزة وحركاوية تمام. بين أجنجة بين وبين بين بعيد شيء مثلا بين بعيد أو بين بين بعيد بيجم سيدا بين بعيد بيجم از بيا ببين هي تو بعيد بيو. قريب شتا بيجم بس دقيقة قريب شتا بيجم همزة مضمومة و پیشاوی دا مکسوره هبه وکی مستهزئونه ویا همزه مکسوره د پیشوی دا ضمه هبه وی گاوه. Beyne beyna wî ev e. Yani di nabeyna hemzê û ew herfa ku hereka hemzê nabeyna hemzê û herfa hereka hemzê de ye. Yani di nabeyna hemzê û kesrê û di nabeyna hemzê û wawê de ye. Hemze wawê hemze ya. Hemze wî ye. Qabla me şakir bir seyda kay çi bir. İnşallah galet bir. Eva suile. Seyda. Ne ne mustehziun bêje. Mustehziun tê nabeyna çi çi de. Mustehziune yani ew di nabeyna hemzê û wawê de ye. Nalo. Mustehziune. Çê nebû lo. Çu ev sibê em newsa dibêjin. Xwedê em jî sibê dibêjin em hemze wawê de. Ew çi ê suile? Ê ta em mustehziun ne nabeyna hemzê wawê de. Ne ne kes suile bêje ew nabeyna çi çi de. Di nabeyna hemze û yê de ye. Yani sibê em jî eynî dibêjin Xwedê te razî wallah. Sile, divê suile, suile mustehziun. Tamam seyda seyda aynı di cara ve tekrar ki çima te digo galata. Na و seyda beynaha ve beynel vavi mustehziun. Hareket bu hemze û yayê. Eri ne mezene mezene te go xwanet dama mezene. Mana hareket çi bu ke ke dakika. Seyda digo mustehziun haraka hamza damma ku wawa ha. Harfi hareketi حرف حركتها مثل حرف حركته كواوا السئلة مكسورة حرف حركة كسرة ياء يعني بين الهمزة والياء أوسع ما أوسع أو إجا ما بين همزة وواو إذا أبعي سيدا أبعي اعتبار حركة همزة تنيا اعتبار حركة ما قبلتك. سبي أنا وقيل البعيد يعني اعتبار حركة ما قبل حركة يعني مستهزئون أم حركة همزة نابجن حركة ما قبل دنا بين مستهزئ ما قبل مكسورة دنا بين ياء وهمزة دي وسئل ما قبل مضمومة أوي قبل همزة مكسورة اعتبار ما قبل همزة كشية واو وهمزة بين الهمزة والواو بله. يا شغل سويلة بواوته هنا. يا أو جش تصوير أوي تشيك أم نزان من. لا والله يعني دف نزانم شيك. أجي نزانم. دف نزانم شيك. بله. دخواینه ما ما نزانم ما قرا نزانم شو خوندن نزانم شو خوندن ما ندي يعني. يكون السئلة سيدا بين الهمزة والواو ومستهزئون بين الهمزة والياء تام ترس شد تام ترس. ها. تمام عين ترسي افدونوي بني بيسي مغوكي بين بين مشو بين بين مشو اعتبار بحركة همزة هي وبين بين غير مشو اعتبار بحركة ما قبل. تمام من فهم كده مثلا تمام والباقي سودة ماي تخفيف همزة ده بين بين المشو باقي بين بين مشو باقي يعني كيجان يعني مايك ما قلت لنا اي ماي باقي ماي نه يحبونيها مان بينش حب يعني يعني من الصور هم من الصور همزته في تخفيف بينش حب مانا نه بينش من سودا بينش مانا شاركوتن مان بينش تمام تمام وجاء من ساتون من ساتون جاتیه يعني همزه بدل دكين قلبك بأليفه تبي من ساتون من ساتون تبي من ساتون وسالة تبي صالة قلب همزه دكي بتمجي حركة ما قبل همزه حركة ما قبل همزه فتحية همزه قبول قلبك بأليفه تبي من ساتون وتبي صالون صالة سأل سائل كتب من ساتون صالة هر دياداشي يعني قلب همزة كي بأليفه له evet. قلب همزة بأليفه تمام. ونحو الواجي وصلان الواجي واجي توصل بك واجي ويا واجي يعني توقعت توصل بما بعد بكي يعني اوكي وصلان او جيت قلبها همزه تكريه بتشك تكريه بياي الواجي يعني همزه ويا متحرك عفوا جبرك جيم ما قبل همزه مكسوره جبونا. Ew kesra ma qablê hemzê ku herefeka yani meksurekî berî wî heye em ji bo nayî me kiriye yene wisa. Mimma hemzetul muteharriketu ma qabla kesretun ma qablê hemza wî kesre ye te hemza wî kiriye ya te el wacî û ye te dibê el wacî. Tamam. Wasle. Ve emma evê şi'ra ya çawa ye? Ve kunte ezelle min wesdin biqa'in yuseccecu re'suhu bil fehri wacî. ولولاهم لكنت كحوت بحر هوى في مظلم الخمرات داج. ولولاهم لكنت كحوت بحر هوى في مظلم المغمرات داج. وكنت أذل من وسط بقاع يشجج رأسه بالفهر واجي. ليس ولولاهم تبي ما قولك الخلفاء منا أو پشتی گوته خلیفه جمانه. برای عبدالرحمن كري حكم كري عاصي برای مروانه. ام خلیفه بني مروانين افندينه دبيجي اوجي. وكي افندي هانيكا. تبي فان قلتناته فهم منعوا وريدك. فهم منعوا وريدك من وداج. أو أنا منع شاد ماريا تكرنا وريدك. منع وكرنا من وداج منع وداج. وداج شيء؟ كا تجيك الخوية نوفينمو. ها؟ ولولاهم لكنت كحوت بحر. بيشاوية بيا بيشية سيدا. ولولاهم لكنت تبي كحوت بحر. من وداج. السيدة وداج كأنه من دجى الليل يدجو دجوا ودجوجا أظلم. من وداج داج. سيدة ولو وتدوا منعوا وريدك من وداج. تمام. القفر. ولولاهم لكنت كحوت بحر وكي معصية بعرك هوا ساقط في مظلم تعريتي في مظلم من غمرات تعريتيا أوكا بلادا داجين شبه تعريتا. وكنت أذل من وقت زليلتري جوي تري بري أوكا سيد سنگا چیت سنگ. سنگا چیت که در عدد کتان در عمر هسپال گرید تیشه. ولولا وكنت أذل من وقت جوي سنگكو بقاع كل شولكي يسجج رأسه سريوتي أو كرني تي شقاندني قلشاندني ضلال دخنيا بالفاري بأوا بتفشويا والفار الحجر. داجين داجي. سيدا والفار والفهر بكسر الفاء الحجر. كبر عليه بقدر ما يكسر به الجوز. أنا تبي أدش دقيقة عدش سنغ جو قلت خدي ناطر شيء تسكي متقليشي قلت تو تو براك قلت كبريش سليم ببينا جابت خدي ترسينار تبي كبر خبر. سيدا ما يكسر به الجوز أو ما يملأ الكفة أو كبرك يملأ الكفة. شكينا يا ده سيما بتشتك كبر كيف صيا. تمام işte واجين واجي أنا فعلى القياس سر قياسي. çünkü ما قبل جيما مكسورية وقلبه بياي بيه. واجي أنا بيا واجي. تمام. خلافا لسيبويه سيبويه خلاف çünkü سيبويه الجمي تخفيفها همزة شاذة قلت. سيدة أبيض لأنه إنما قلبت الهمزة ياء في الوقف. بعد وقفه ده أبيض وقف دينه لو ما شما هاتيا قلب كرن هاتيا قلب كرن سيبويه قلت يا فعلى القياس القياس من أن قلب همزة ياء في الوقف قياس. قلنا همزة بواويد قياسية إجا بخلاف السيبويه سبيت بين نا وقفة إيمانا كنا وقفة نا قياس. فإنه عده من تخفيف الهمزة الشاذ قلت يا أو سيبويه تمام دما. Dawiyê nîne demek cemî ne dawî. Di gora wî hem di waslê de hem di weqfê de her du jî çênabe. Bele. Belê şey. Ve iltezemu xuz ve kul. Ala gayri kıyasin lil kesreti. Şimdi ehaze ye'huzu xuz ü'huze. Tamam mı? Ü'huz, te'huzu, ü'huz. Tabi te harfan dağıtı, ma bir de harfan dağıtı hemza sakini, tab sakini muhala tini hemza kidneka tini dama en lifiri be ü'huz. Tamam mı? Tini çavat ki, he? Bele usta. Tini دحب همزة تين الرأس يبدو همزة الساكن حدث كده بأخذ لو ده أخذ همزة جي نورة خيوة مضمومة حركالية احتياجات همزة همزة ضابي بأخذ. يعني أبي غير قياسية شما غير قياسية زاني سيدا. وكان القياس أن يقلب الهمزة الثانية واوا. أخذ قربته إلا أنها حذفت حذفا. يعني أعطي حذف كلمة حذفك غير قياسي و فرج زمان عرب. يعني تهمزة ساكن تهمزة ساكن çünkü ما قبل ضمه تذكره واو. قال قياس صبيان. أخذ أكل تيب قلت Ama الثانية تأخذ أخذ أخذ ثانية همزة شبوك همزة نكا ثانية تأجر küçük همزة آنية همزة آبيتية همزة شبو إكتاب ساكنة آني بو إكتاب ساكنة جرابية همزة جدابية تبأخذ هذه قياسة ترسمية. طبعا خذ بجا قياسة شما ترسمية دبي ولا حذف أخف من القلب يا كوبيات قلب كلم بواوي باري جرانتر بوا ما ماجي حذف كده تهاصرك ديا. بله. هذا حتى بله بله. وقالوا أوا قلتنا مر. أوجي أمر. تأمروية أمر. Tamam. Şimdi ömür hemze dini tabi tete avet hemze ani makabl şey iptida bekir bu ömür. Eğer guri hemze mazlume tbeji umur gere usabe. Yani İcat tbeji umri afsahtır umur jeye umur ku qalba hemze قالوا مر و أفصح من أمر. أمري daha fasihtir. Yani kutu kalba hemze bu biki و hemze bini şey be hemze her bir hemze gibi bir daha baştır. daha sıvık ha. فكان الحذف أولى. من أمر. وأما وأمر. وأمر. فأفصح وأمر بهمزة تبيجي أفصحترك من جتة جوامرية. Yani همزة ببینی همزة بابجي daha خفيف بكي وتبي وامر. نعم أزولان بهمزة بيني شيترت همزة حذف يعني همزة daha fasihtir. Yani دبين ki وامر بهمزة دوصلي دا همزة همزة ساكن تبيلي وهمزة كنت آنية شوي ابتداء ساكنة وكتواوي آنية توي وي واوي شوي آنية تواصل كريا واوي بيذا اتوي همزة بيلي چتري كنت واوي بيني وهمزة حسب كي كنت بيه وامر. تمام خوش. وإذا خفف باب الأحمر باب الأحمر أمي شو حذف ما خف تخفيف ألف لام أنا وهمزة هي. Şimdi peşya ألف لام جرى يعني كنت أنا عندك جبو خاطر ألف لام همزة فتحة بخويني الأحمر تبي و أحمر جي همزة ويجي طبي أو جي حركة لي ياتي شوا شوا جي شيكي جبدو بقلتيني أم يبش فبقاو همزة اللام أكثر همزة لامي كتب بيلي تمام همزة لامي بيلي daha betere فيقالوا إجاتي همزة فالت أحمري تي همزة بيبي تي همزة لامي بيلي تبي الأحمر. أو شغي همزة إحمرة كبا إحمرانين أحمر أحمر يعني أحمرات بشو يبني كوكوي أحمر بيه إجات بقى أحمرة أو همزة ويتكبه سيدا أحمر. Yani ê pir sor ha. Ehmer. Sıfat müşebbehe yani. Ehmere nimedi. El ehmeru çünkü ediya isma. Ya ala tafdil ha. Sıfat müşebbehe. Müşebbehe ha. Tamam. Şimdi tibini çap ki babül el ehmer tibini hemzeya lamê bihêlî û hemza elî ehmerê bibî ev yani ka daha pir. Feyukalu el ehmer. Û weleh merûj dibêjî. İşte her du hemza jî. Her du hemza jî dibî ya ev tê çap kî wê gavê. Tê hereka hemza ehmerê da lamê û tewê lamê bir û elîfa pêşiya elîf lamê jî bir dibêjî lehmer. Yani. Lehmer. Oldu. Ve alel ekser li ser pirî ewa jî hatiye gotinê qîle ne were? Minel lehmeri. Minel lehmeri. Minel lehmer. Minel lehmeri. Yani elifa elif lamê jî birine û hemza ehmerinê jî birine û minê çarem ke minê care pêva wesilandine İza hurrike sakin hurrike bil kesri nunê jî fethe na hurrike bil kesri ne ji bo fethe xefê herekate fethe danê ki fethê danê ki la elifa elif lama jî birine û elifa ehmerê jî birine gotine mîne lehmer bi fethî nûnî ku min li pêşiya mîne lehmerî tibînî mîne lehmer gotine. İca ku tu fê bînî herfa cara fê bînî fîl ehmerî tu bêjî tu ya texfîfayî tu çi bikî tu yê bibî elîfê bibî elîfa ehmerê jî bibî tu bî fî lehmer fî lehmer fî lehmer bihasbil yayê ve alel eqelli li ser pir hindik cae hatiye adellule. Adellule. Adenil ula. Adenil Adenil ula. Adenil ula. Adellula. Adelula. Yani evi tenvina adenê amme. Ji bo xatirê adenil ula. Adel duê tenvine ula. Ma qeblê ulayê adenil ula. Ma qeblê ulayê ki fetheye tamam mı? Wê ula ew ew kawê ji bo ku ma ba'dê ma qeblê fetheye wê hemzeyê hereka wê dane lamê tamam mı? û hemzê birine gotine adelula. Adelula. ولم يقولوا İsel. Şimdi İsel, İsele. İsel. İsel. Şimdi hemza hareka hemza İseli. Danesini İsel. Sel gotine, İsel ne gotine. Yani te hareke bidî sînê û hem zê jî bêlî bibî îsel wisa negotine, gotine sel. Şimdi aslê wî îsel müsaade bike teselûye. Teselû. Tê herfan daat davêjî, mabede herfan daat sîne sakine, iktidab sakine nayê kirê. Tînî hemzekî meksûriyetê pêşiya wê de zêde dikî dibe îsel. Te hereka hemza ew ê îsel hemza wî dî sînê tamam e. Uca ku te da sînê ku te hemzê bêrî dijî wî de ev ya negotine, way negotine. Aynı hemzê jî hezf kirine gotine sel, negotine îsel. Oldu ya bu. Hemze mehzûf e, hemze çi hesbê ya? Yani hemza îselî tabii hezf kirine û negotine îsel gotine sel. Wê hemza ku îbtida sakinê ji wî jî avêt. Wela qul jî negotine. Aqul qul qul. Te tequlun te qala yaqulu tequlu. Qul. Qul emrê ji tequlu ye. Nal. Gerek tiştekî Qulu. Ka tiştekî din nîne ew dêsê de. Mana qulê bê li ser aslê ti problema wê nîne ku ji tequlu wê bê ma çima bê qul. Ew tiştekî dî gerek li wê de hebî nehat bîra min. Na dibê seyda wela equl jî negotine heta lem wela equl. He? Yani ku qul be yani qul. Qul. Çima yani? Tequluni ne dakika seyda. Bibêje aslı qul çi ye? Müsaade bike tequlu ye. He? Tequlu. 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 Tamam mı? Tequlu. تعرف دعاتي ما شيء دافي ما بدن قافة ساكنة. اقولوا. نقل کی حرکه واوی ببال قافه ve tamam mı? Deve çi dibe wawi hezz dikî îtiqa nabêne waw lamê de tê wawi hezz dikî dibe qul negotine hemzê jî avêtine gotina qul. Yani aslında ne ku hemze avêtine mubêjê sê de mubêjê hemze neanîne. Husa. Yani hemze navê nanîne hemze avêtine. Car tin hey yani. Hemzê jî navê nanîne. Hey yani. Çima li ittihad kelimeti madem ku İs'elî de negotine كانت الكلمة المنقولة إليه والحرف المنقلب واحد واستغنى عن همزة الوصلية أو لأنهم لما استثقلوا الهمزتين في سؤال إذا ابتدوا بها مع كسرتها آثروا على الأفصح نقل حركة الهمزة إلى السين أو السليدة أما دخول إذا جعل الصيا مالي أمهر يا بس والظن والله تشكي عجايبة تشكي واه لاتحاد الكلمة تشي هي ولم لاتحاد الكلمة لكلمة المنقول إليه والمنقول عليه في سل وقل فصارت الحركة في حكم الأصلي اللزومي بخلاف الحركة في لام التعريف لأنها كلمة مستقلة. أبيات كلمة واحدة ده نوصا. أبيات كلمة واحدة ده أبيات چشی چشی چه ده ما أبيات نکاش بکرد كلمة کی دانه تمام. بله. أقول إسال نابش. أودت بجد وهذا كله في قل مبني على أن أصله أقول المأخوذ من تقول قبل نقل حركة الواو إلى القاف. فأما أن قلنا إن قل مأخوذ من تقول المضموم القافي فليس هناك همزة وصل حتى الحركة لعروضها. خش لا يعني مقصد أول جورا أصلا كنت تقولوا يا شيكر قوله الجوري تقولوا أمشي تقولوا أمشي كنا الوجه الثاني قلت يا أم الجوري تقولوا شركنا همزة تين باش همزة داويج شو كنت همزة أكشينا بآخر شينا بله تمام بس أقول لا بس بس هم برنسيلا بس يعني ancak derse kadını bir seri علالي والله أبي سري علالي إيه حتى بري بابا إنك أنا بعد زورة يا لا ها أبدي زورة بلا من ذيك إيدي طبعا أسابقكم الله خير.